هاڻي پاڻ اڄ هڪڙو موضوع ٿا پڙهون ته خدا جو قانون ۽ انسان ان جو پاڻ ۾ ڪهڙو لاڳاپو؟ ته خدا جو قانون ڇا آهي، انسان ڇا آهي ۽ خدا جو قانون ۽ انسان پاڻ ۾ جيڪڏهن گڏجي جيڪڏهن پون. هاڻي خدا فرمائي ٿو ته ياد رکو هن باب ۾ اسان جو قانون هي آهي. توهان مان جيڪو به، ائين نه ته ڪو فلاڻو يا فلاڻو نه، ته هن باب ۾ اسان جو قانون هي آهي ته توهان مان جيڪو به خدائي نظام جي صداقت ۽ جي سچائي تي ڀروسو ڪري، معنيٰ خدا جو جيڪو نظام آهي جيڪو خدا جو ان تي جيڪو ماڻهو ڀروسو ڪري ان تي ماڻهو جيڪو ان جي سچائي تي ڀروسو ڪري اهڙا عمل ڪندو شرط پيو وجهي ته ڪهڙا عمل ڪندو پهرين ته نظام تي يقين هجي ان کي ۽ پوء اهڙا عمل ڪندو جيڪي سندس ذات ۽ سماج هڪڙو پاڻ آهي ٻي ٻي دنيا آهي. اهڙا ڪم ڪري جو سندس ذات ۽ سماج کي سنواري ۽ سينگاري ڇڏي. ڇا ڪمال جي ڳالهه خدا ڪئي آهي ته معنيٰ ماڻهو اهڙو هجي، ان جا عمل اهڙا هجن، پهرين ته خدا جي نظام کي، ان جي قانون کي مڃي ۽ پوء اهڙا عمل ڪري، اهو ماڻهو کي ڇڏ، اهڙا عمل ڪري جيڪي خود جيڪا ماڻهو جي ذات آهي، ماڻهن جو ڪردار ۽ ماڻهن جو جيڪو تعارف آهي اهو به ڏاڍو ڀلو ٿئي. اري چاچو هاشم تمام ڀلو ماڻهو. هاڻي سڀئي ماڻهو اها ڳالهه جيڪڏهن ڪن ته ادي هاشم کي ڪيڏي خوشي ٿيندي ته معنيٰ اها ان جي ٻيو ڇا جي ڪري ان جي تعريف ماڻهو ڪن ٿا ته هو سماج لاء سٺو آهي. معنيٰ قرآن به اها ئي ڳالهه ٿو ڪري ته جيڪو ماڻهو پنهنجي ذات کي سنواري، پنهنجو پاڻ کي ٺاهي رکي، ٺيڪ رکي ۽ ٻيو پنهنجي سماج کي جيڪو آهي سو سنواري، سينگاري، صاف ۽ سٺو ڪري ان کي رکي. جيڪو ڏسي جيڪو آهي سو تعريف ڪري يار ڏاڍا ڀلا ماڻهو آهن، هي اٿڻ جا به سٺا، ويهڻ جا به سٺا، ڳالهائڻ جا به سٺا ۽ ڪم ڪار به انهن جا تمام ڀلا آهن ۽ ان جو نتيجو ڇا هوندو؟ ۽ خدا چئي ٿو جيڪڏهن ائين ڪندو جيڪڏهن ماڻهو ائين مطلب پنهنجي لاء به جيڪو آهي سو سٺو سوچي ۽ سماج لاء به جيڪو ماڻهو سٺو سوچي ته اسان کيس مطلب خدا ٿو بشارت ڏئي ته اسان ان ماڻهو کي يا اسان کيس خوشگوار زندگي بسر ڪرائينداسين. خوشگوار زندگي، خوش هوندو. جني سندا ٻار اٺئي پهر اڳوندرا، ان جا ٻچا اٺئي پهر خوش هوندا. جيڪڏهن اسان جي قانون تي هليو، اسان جي نظام کي ان سمجهيو ۽ اهڙا عمل ڪيا جو پاڻ به سٺو ٿي ويو، ان جو گهر به سٺو ٿي ويو، ان جو سماج به سٺو ٿي ويو ته اهڙي ماڻهوء کي اسان سٺي زندگي گذارائينداسين. معنيٰ اهو ماڻهو خوشگوار ان جي زندگي هوندي انهن جي ۽ سکيو هوندو، ستابو هوندو. هو ڪنهن جو محتاج ڪونه هوندو ڪنهن جو. اهو نتيجو هوندو سندس عملن جو. معنيٰ اهو خدا چوي ٿو اسان جو ٿورو ناهي ان تي. عملن جو هو جيڪي عمل ڪندو انهن عملن جو اهو نتيجو هوندو ان جو ته هو سکيو هوندو، ستابو هوندو، عزتدار هوندو، ماڻهو ان جي تعريف ڪندا ان جي، ان جي ٻچن کي ماڻهو ڀائيندا، ان کي ماڻهو ڀائيندا ان کي ۽ جيڪي منجهانئس جيڪي منجهانئس يا وسيلي سهڻي ۽ سلوڻي انداز ۾ جنم وٺن. معنيٰ ماڻهو جا جيڪي عمل، ماڻهو جا رويا اهڙا هجن، جنهن منجهان جيڪو آهي سو هو پاڻ به سٺو ٿئي، پاڻ جو سماج آهي اهو به سٺو ٿئي. ۽ آئون سمجهان ٿو ته ماڻهو جيڪڏهن زندگي جو مقصد اهو جيڪڏهن سمجهي ويهي رهي ته في الحال اسين پنهنجو پاڻ کي به ٺاهيون، سماج کي به ٺاهيون ته اهو وڏو ڪم آهي في الحال. پوء اڳتي ڏسنداسين جيڪڏهن ٻيا به ڪم نڪري پيا. آسمان تي چڙهڻو ٿيو ته آسمان تي به چڙهنداسين، آمريڪا هلڻو پيو ته آمريڪا به هلنداسين، سعودي به هلنداسين، گهمنداسين جهان پر پهرين اسين پنهنجو پاڻ کي ته ٺاهيون نه گڏ. اسان نه پنهنجو پاڻ کي بچائي سگهياسين، نه پنهنجي گهر کي بچائي سگهياسين، نه پنهنجي پاڙي کي بچائي سگهياسين ته پوء اسان جي زندگي جو مقصد ڪهڙو؟ ها لطيف سائين سارنگ جون ٻه ٽي سٽون ياد ٿو اچن. سارنگ سڄو انقلاب آ، مينهن وسي ٿو ان کان پوء جيڪو آ ڌرتي سڄي باغ بهار ٿي ٿي وڃي. سارنگ سينگاري وڄون وسڻ آهن. معنيٰ جڏهن ماڻهو سٺا عمل ڪندو جڏهن ان جا نتيجا جيڪي هوندا ائين لڳندو ڄڻ ته مينهن وسي پيا آهن، ڄڻ سانوڻ اچي ويو آهي. ڌرتي تي زندگي اچي وئي آهي، ماڻهو جي سماج ۾ به زندگي اچي وئي آهي. جهڙي لالي لاک جي، لاک لائيندا آهن نه ڪپڙي کي، ڳاڙهسرو رنگ ٿيندو آهي، ته جهڙي لالي لاک جي، جهڙي سڄڻ سٽ. معنيٰ سڄڻ جو جيڪو انداز آهي، جيڪو محبوب جو، اهو به اهڙو ئي آهي جيڪا لالي جهڙي، لاک جهڙي لالي ٿيندي آهي، ڳاڙهاڻ جيڪا ٿيندي آهي. سڄڻ سانوڻ مينهن جي، آگم ڪيو اچن. هاڻي جيڪڏهن ماڻهو خوش هوندو، ماڻهو جو سماج خوش هوندو، ماڻهو جو ماحول خوش هوندو ته لازمي لطيف سائين اها ڳالهه ڪندو نه ته سڄڻ سانوڻ مينهن جي آگم ڪيو اچن. معنيٰ ڳالهه ماڻهو جي پيو ڪري پر مثال مينهن جو پيو ڏي. مينهن ايندو ته ڪيڏي خوشي ٿيندي. سڄڻ سانوڻ مينهن جي آگم ڪيو اچم چي آئون منجهان تن انڊلٺ ٿي اڀران. معنيٰ محبوب منجهان ايڏو ان کي قبول پوي جو ڄڻ ته انڊلٺ ڪيڏي سهڻي ٿيندي. معنيٰ محبوب منجهان اهو جيڪو آهي سو آئون انڊلٺ وانگي اڀران ۽ محبوب مون سان پيار ڪري مون کي ڀانئي. اهو آهي خدا جو ڪلام. جيڪڏهن اسان ان کي سمجهي سگهون، ان تي عمل ڪري سگهون ته اسان جي زندگي بدلجي وڃي، انقلاب اچي وڃي هليو ۽ سڄو سماج ۽ اهو ٿيڻو آهي ۽ ڪرڻو آهي. اسين الائي ڪهڙي جڳهه تي خوش فهمي ۾ گذاريون ٿا پر اصل ڳالهه جيڪا خدا ڪئي ته اهو سڄو نتيجو ان ماڻهو جي عملن جي ڪري هوندو. ٻئي ڪنهن جي عملن جو نتيجو اهو نه نڪرندو، هو پاڻ عمل سٺا ڪندو، ان جو نتيجو سٺو نڪرندو. مهرباني اڄوڪو پنهنجو جيڪو سبق آهي قرآن جو ته جيڪو آهي هي انسان ۽ خدا جو قانون اهي ٻئي جيڪڏهن پاڻ ۾ گڏجي پون ته اسان جي زندگي جيڪا آهي اسان جو سماج جنت بنجي اول خير سڀاڻي وري ٻي ڪنهن آيت سڳوري سان ٻئي ڪنهن موضوع سان وري ملنداسين ۽ پنهنجو خيال رکجو پنهنجي ٻچڙن جو خيال رکجو اوڙي پاڙي جو خيال دادا نبين کي پيارا پاڙا ڏاڍا پيارا ٿيندا آهن ۽ پاڻ پنهنجي پاڙي وارن جي لاء مسافرن جي لاء تمام وڏي تاڪيد ڪئي اٿن مهربانيون وري سڀاڻي جو ڳالهه ٻئي ڪنهن موضوع سان ملنداسين.